دوستلار، بو جلسه‌ده بیر آیری تصنیفین آموزشینه باشلاییرام. بو تصنیف «داغلارا چن دوشنده» آدیندادیر. شور دستگاهیندادیر. پرده‌لریمیز می بمل ایشله‌نه‌جک و سی بمل. کئچک آموزشه. میزان اول، فادا راست مضراب ووروب، سل بملا ایکی ایله اشاره وئریریک. اشاره‌نی بیر دفعه یا ایکی دفعه سریع وورماق اولار. یئنیریک. بیر ایله سلدا راست، اوچ ایله لادا راست. قالخیریق فادا بیر ایله یئنه راست و اشاره. پس اولدو نوتلاریمیز فا، سل، لا، فا. بو حالتده اولور. سریع. گئدک ایکینجی میزانیمیزا. اوچونجو بارماق لادا اولور. ایکی مضراب لادا راست ووروروق. سونرا